السلام عليكم ورحمة الله وبركاته. معكم يوسف ماروسي مع برنامج حفظني. هذا الفيديو ان شاء الله حبيت نقول لكم بلي اطلقنا دورة برنامج حفظني التاريخ النسخة المطورة. كما يقول لك اللي قراب لنا المؤسسة المستقبل المتواجدة بمغنية تلمسان والمهتمين بحضور الدورة يتقربوا من المؤسسة للتسجيل. أما للبعيدين فعندنا برنامج حفظني أونلاين راح تلقاو فيها جميع الفيديوهات كما راكم تلاحظوا معاي، دروس التاريخ كامل تاع الفصل الأول، أيضا عندي تواريخ كامل، شخصيات أيضا كما راكم تلاحظوا راهم كامل، مصطلحات، وأخيرا الدرس الخاص بالأزمات لشعبة أداب وفلسفة وتسيير واقتصاد. على كل اللي مهتمين بحضور هذه الدورة أونلاين والتي ستكون في يومين، يعني في يومين غتخلص كامل من التاريخ تاع الفصل الأول، راه نخليكم في صندوق الوصف كيفية الاتصال بنا. ما عليكم إلا الاتصال بنا للتسجيل. إلى فيديو آخر، وما تنسوش تشاركوا القناة مع الزملاء لتعم الفائدة، والسلام عليكم ورحمة الله وبركاته.